ای امی پئرٚ آسمانی، تی نام مقدس ببه. تی پادشاهی بأیه. تی ایراده هطو کی آسمانٚ میأنی انجام به، زیمینٚ سرم انجام ببه. امروز امی نانٚ روزانه‌یٚ امرَ فدن و امی گونایأنم ببخش، هطویی کی امأنم کسأنی کی امرَ بدی بوکودیدی بخشیم. و جٚه وسوسه‌یأن امرَ دور بدأر و شیطانٚ جا آزاد کون. چونکی پادشاهی، قدرت و جلال تا ابد تی‌شینه. آمین.